جي ذات گرامي تي بآواز بلند درود و سلام جو نذرانو پيش ڪن. ڪائي زبان خاموش نه رهي محبت سان بآواز بلند. اللهم صل علي محمد وعلي آل محمد. اللهم صل علي بدن محمد في الابدان. اللهم صل علي بلد محمد في البلاد. اللهم صل علي روح محمد في الارواح. اللهم صل علي جسد محمد في الاجساد. اللهم صل علي روضة محمد في الرياض. اللهم صل علي قبر محمد في القبور. صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجة الكفيلة. صلاة تهل بها العقد وتفرج بها القرب. نفس الفداء لقبر أنت ساكنه، فيه العفاف وفيه الجود والكرم. قابل احترام جناب صدر جلسه، اڪابرين جمعيت علماء اسلام، پنڊال ۾ موجود اڏيري جا غيرتمند، جرئتمند، دلير ۽ مجاهد ساٿيو، اڏيري جي هن سالانه جلسي ۾ پنهنجي شرڪت باعث افتخار سمجهي رهيو هان. بارگاهه خداوندي ۾ دعاگو هان ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي اڄ جي هن حاضري کي پنهنجي بارگاهه ۾ شرف قبوليت سان سرفراز فرمائي. مان کان پهريان کوڙ سارن علماء ڪرام جا تفصيلي بيانات ٿيا. جلسي جي انتظاميه جو واعدو ڏهين بجي جو هو. 11:45 ٿا ٿين ۽ مان سان حشر اهو آهي ته جس ني سبق ياد ڪيا اس ڪو ڇٽي نه ملي. تفصيلي گفتگو انشاء الله يارهين ڏاهري جي جلسي ۾ جيڪڏهن ڏهين بجي ٽائيم ڏنئون ته ڪبي نه ته اتي به وري ساڳا حشر هوندا. مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪرڻ چاهيان ٿو، اميد ڪريان ٿو ته اوهان منهنجي معروضات کي دل جي ڪنن سان ٻڌندؤ. جو آواز ته ٻڌو. اهو ئي انقلاب آهي. عزيزان مڪرم! برصغير هند و پاڪ جي اندر انگريز جي خلاف هڪ جنگ وڙهي وئي ۽ هن خطي کي انگريز کان آزاد ڪرائڻ جي لاء اڪابر علماء ديوبند پنهنجون قربانيون ڏنيون. مان اڄ هيء ڳالهه چوڻ ۾ حق بجانب هان ته جيڪڏهن تحريڪ آزادي ۽ جنگ آزادي مان علماء ديوبند جي ڪردار کي ختم ڪيو وڃي ته شايد اڄ به هي خطو انگريز جو غلام هجي ها. اڄ به هيء قوم انگريز جي غلام هجي ها. برصغير هند و پاڪ مان انگريز جا جيڪڏهن پير پٽيا ته اڪابر علماء ديوبند پٽيا. جاتي انگريز جي خلاف دارالعلوم ديوبند جي سرور ۽ باني حضرت شيخ الهند جي سرواڻي ۾ تحريڪ هلي، اتي ئي سٻاجهڙي سنڌ مان. تاج الاولياء، امام الاولياء حضرت مولانا تاج محمود امروٽي نور الله مرقده جي قيادت ۾ انگريز جي خلاف علم بغاوت بلند ٿيو. تحريڪ آزادي جو مطالعو ڪيو. اڄڪلهه زمانو مکڻن کان ڊالڊا گيهه تي اچي ويو آهي ان ڪري حافظا ڪمزور ٿي ويا آهن. ذرا مسلمانو تاريخ جو مطالعو ڪيو. هي ملڪ توهان کي گهر ويٺي نه مليو. اوهان جي آباء و اجداد پنهنجن جانين جا نذرانا پيش ڪيا. پشاور کان وٺي ڪري نئين دهلي تائين جي ٽي روڊ جي هر وڻ ۾ هڪ هڪ وڻ ۾ هڪ هڪ مولويء جو لاش ٽنگيل توهان کي نظر ايندو. هر وڻ ۾. امڙين، ڀينرن ۽ نياڻين جي عزتن کي تار تار ڪيو ويو. عالمن کي تيل جي ڪڙهائين ۾ ائين پچايو ويو، جيئن اڏيري جي دڪانن ۾ پڪوڙن کي پچايو ويندو آهي. علماء کي برف جي ۽ ڪوڪن جي سليبن تي ليٽايو ويو. ائين گهر ويٺي هي ملڪ توهان کي ڪونه مليو. جڏهن انگريز جون هتان پاڙيون پٽجيون، جڏهن انگريز هتان نڪتو ۽ بي دخل ٿيو ته نعرو ڏنو ويو ته ڪره ارض تي هڪ اهڙو ملڪ معرض وجود ۾ ايندو، هڪ اهڙي رياست معرض وجود ۾ ايندي، جيڪا اسلام جي نالي تي معرض وجود ۾ هوندي. مدينه منوره کان پوء منهنجي گفتگو کي توجه سان ٻڌو اڏيري وارو. روايتون تقريرون هاڻي ختم ٿي ويون. هاڻي حقائق جو سامنو ڪري توکي ۽ مون کي اڳتي وڌڻو پوندو. نعرو ڏنو ويو ته پاڪستان کا مطلب ڪيا؟ جيڪي پڪا اهو ڳالهائي نعرو ڏنو ويو پاڪستان کا مطلب ڪيا؟ مان تائين آواز نٿو اچي بني گالا تائين ڪيئن پڄندو؟ پاڪستان کا مطلب ڪيا؟ لا اله الا الله ته هي ملڪ لا اله الا الله جي نعري تي معرض وجود ۾ ايندو. هن ڌرتيء تي قرآن و سنت جي منافي ڪوئي قانون نه ٺهندو. هتي نظام هلندو ته آمريڪا جو، برطانيه جو، يهود ۽ هنود جو، لينن، مارڪس، چوئن لائي ۽ مائوزتن جو نظام نه هلندو، هتي نظام هلندو ته محمد عربي جي شريعت جو نظام هلندو. ڇا اهو نعرو ڏنو ويو يا نه ڏنو ويو؟ ڳالهايو نه ٿا. ابا اهو نعرو ڏنو ويو يا نه ڏنو ويو؟ توهان کان پڇڻ ٿو چاهيان 70 سال گذري ويا ڇا لا اله الا الله جو نظام مليو؟ ڳالهايو ڇو نه ٿا بابا؟ ٿاڻيدار توهان کي نه مان کي نوٽيس ڏئي ويو آ. ٿاڻيدار توهان کي نه مان کي نوٽيس ڏئي ويو آ. هاشم کي پئي ڌمڪيون ڏني ته راشد صاحب اڏيري ۾ تقرير نه ڪندو. مان چيو اهو مائيء جو پٽ ڄايو ئي ڪونهي جيڪو مان کي تقرير ڪرڻ کان اڏيري ۾ روڪي. چي راشد اڏيري نه ايندو. مان چيو ضرور ايندس. چي تقرير نه ڪندو. مان چيو ضرور تقرير ڪندس. چي سائين مان ڇا ڪيان هوم ڊپارٽمينٽ حڪم موڪليو آ ته راشد تي پابندي آ اڏيري ۾ تقرير نه ٿو ڪري سگهي ته مان چيو انهن کي ڏيو پيغام ڏيو ته توهان جي انهن پابندين کي مان پنهنجي جوتي جي نوڪ تي ٿو رکان. آهستي الله اڪبر چئو متان ٿاڻيدار نالو لکي وٺيو بابا. نعري تڪبير للڪار هي للڪار هي للڪار هي للڪار هي نعري تڪبير. نوٽس مان کي مليو آهي توهان کي نه مليو آهي توهان گهٻرايو نه هن جسم ۾ خالد محمود سومري جو خون آ منهنجي اما مان کي بيغيرتي جي ٿڃ آهي پياري منهنجي ابي مان کي بيغيرتيء جو درس ناهي پڙهايو، جيستائين جيئرو هان ڌرتيء جي به چوڪيداري ڪندس، دين جي به چوڪيداري ڪندس، هي ڪنڌ ڪپائي سگهان ٿو، ڪنهن بوٽن واري جي سامهون جهڪائي نٿو سگهان. توهان کي لا اله الا الله جو نظام مليو؟ جواب کپي. ٿڪجي پيا آهيو؟ ننڊ اچي وئي اٿو؟ ڀاڙيا ٿي ويا آهيو؟ بزدل ٿي ويا آهيو؟ ڊڄي ويا آهيو؟ مري ويا آهيو؟ پوء مون کي صرف مجاهدن جو آواز کپي، مجاورن جو نه کپي. بابا لا اله الا الله جو نظام مليو آ؟ جي؟ نعرو ڏنو ويو پاڪستان کا مطلب ڪيا لا اله الا الله 70 سال گذري ويا توجه کپي لا اله الا الله جو نظام ته نه مليو ليڪن 70 سالن ۾ وري نعرو ڏنو مانگ رها هي هر انسان روٽي ڪپڙا اور مڪان روٽي ڪپڙا اور مڪان روٽي ڪپڙا مان وارا نوجوان به آسمان تي اڏيا پيا. روٽي ڪپڙا ۽ مڪان مليو؟ جواب ڏيو. روٽي ڪپڙا ۽ مڪان مليو؟ آستي نه چئو گهر وڃي متان سوٽا کائو ڇو ته بينظير انڪم جا ٻه 2000 ملن ٿا. خيال ڪجو ڇوڪرا متان ماريا وڃو ماين جي هٿون. مڙس ماڻهو ٿجو. ها حاجي سارنگ. لا اله الا الله جو نظام ته نه مليو ليڪن نعرو ڏنو ويو روٽي ڪپڙا ۽ مڪان جو. روٽي ڪپڙا ۽ مڪان به نه مليو وري نعرو ڏنو ويو قرض اتارو ملڪ سنوارو. ڇا ملڪ جو قرض لٿو؟ ملڪ سنوريو؟ وري نعرو ڏنو ويو تبديلي تبديلي تبديلي. ٻي ڪا تبديلي نظر آئي يا نه آئي؟ اڏيري وارو هڪڙي ڳالهه ٻڌايو مان کي. ٻڌو ته سهي نه ٻڌايو ٻڌي پوء جواب ڏيو. اڏيري وارو، ابا هڪڙو ماڻهو پنهنجي زال کي طلاق ڏي، ٻيو مرد ان سان شادي ڪري، پوء جيڪو ان سان شادي ڪري ان عورت جو ٻيو مڙس پهرين مڙس سان هٿ ملائيندو؟ جي ۽ جيڪڏهن هٿ ملائي ته ڇا چوندؤس؟ ڇا چوندؤس؟ ابا جيڪڏهن اڏيري ۾ ڪو زال جي اڳئين مڙس کي گڏ کڻي گهمائي ته توهان ڇا سڏيندا آهيوس؟ جيڪڏهن اڏيري ۾ بيغيرت سڏيندا اٿس ته ٻڌايو ته بيغيرت سڏيندا آهيونس. ٻي ڪا تبديلي مان ڏٺي يا نه ڏٺي؟ ها ها هڪڙو هٿ بشريٰ پنڪيء جي هٿ ۾، ٻيو اڳئين مڙس جي هٿ ۾ وتي ٿو ڪعبي جو طواف ڪندو. مان چيو اهو بيغيرت آهي هن کان وڏو ٻيو بيغيرت ڏسڻ ۾ ڪونه ملندو. غلط ٿو چوان؟ جي وري هڪڙي پي ٽي آء واري مان ڏي هتي جيڪڏهن پي ٽي آء وارا ويٺا آهن ته ناراض نه ٿيجو. پر جيڪڏهن ناراض به ٿيندو ته مانجون ڪهڙيون مينهون ڪاهي ڏيندس. بليل ٻچو آهي. ها؟ تو بليل ٻچو آهي. مهرباني مهرباني تنهنجي. تو مان کي پهاڙ جو ٿڙو سمجهيو اٿئي ڇا؟ هڪڙي پي ٽي آء واري ماني ميسيج ڪيو. سائين اس سي بڙي سعادت ڪيا هوگي ڪه عمران خان ڪي ليي ڪعبة الله ڪي دروازي کولي گئي. اسان جي وزير اعظم جي لاء ڪعبي جا دروازا کليا. مان چيو واهه جو ٻوٿڙو اٿئي صدقي وڃان تنهنجي ٻوٿڙي تان. چي مولوي جواب ڏي نه. مان چيو بلڪل جواب آهي. چي ڪهڙو جواب آ؟ مان چيو جواب اهو آ ته جيڪڏهن سڄي زندگي ابو جهل ۽ ابو لهب ڪعبي جي اندر سجدا ڪن، ڪعبي کي غلاف چاڙهين، ڪعبي کي غسل ڏيارين، حاجين کي پاڻي پيارين، مديني جي مير جي حڪمن جي ابتڙ زندگي گذارين، ابو جهل، ابو لهب جا ڪعبي جا سجدا به قبول ناهن ته وزيراعظم پاڪستان جيڪڏهن مديني جي مير جي حڪمن جي ابتڙ زندگي گذاريندو ته ان جي به ڪعبي جا سجدا قبول ناهن. جيسين آقاء نامدار سرور ڪونين سرڪار دو عالم جو ذڪر ڪيو اٿئين اقوام متحده ۾. مان کي ڪنهن چيو ته سائين مولانا فضل الرحمان کي فون ڪيو، ڪنهن وڏي ماڻهوء نالو نٿو کڻان ڏٺو ٿي پوندو. چي سائين مولانا کي فون ڪيو. مان چيو ابا ڇا چوانس؟ چي سائين مولانا کي چئو ته هاڻي عمران خان اقوام متحده ۾ واهه جي تقرير ڪئي آ. هاڻي ته جان ڇڏي. مولانا هاڻي ته ملين مارچ ڪينسل ڪري. مان چيو بلڪل ٺيڪ آ ليڪن اهو ٻڌاء اقوام متحده واري تقرير ڀلي هئي يا هڪ ڪروڙ نوڪرين واري تقرير ڀلي هئي؟ چيو هئين نه هڪ ڪروڙ نوڪريون ڏيندم. ابا چيو هئين يا نه چيو هئين؟ پوء هڪ ڪروڙ نوڪريون مليون؟ ابا مان چيومانس ته اهو ٻڌاء ته اقوام متحده جي تقرير ڀلي هئي يا چيو هئي ته 50 لک گهر ڏيندم اها تقرير ڀلي هئي. 50 لک گهر مليا؟ جي ڳالهايو يار. چيو هئي ته ڪشڪول نه کڻندم پنندم نه پني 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 چاليهن سالن ۾ ڪنهن حڪمران ايڏو قرض نه ورتو آ جيڪو هن چنڊي اٺن مهينن ۾ قرض ورتو آ. چاليهن سالن جو مان ذميداري سان ٿو ڳالهايان. چاليهن سالن جو قرض هڪ طرف، هنن اٺن مهينن جو قرض هڪ طرف آ، ايڏو قرض ورتو اٿن. مان چيو، اها تقرير ڀلي يا هيء تقرير ڀلي؟ چي سائين سرور ڪونين جو ڪيس وڙهيو اٿئين. مان چيو، اهو به سلام مولانا فضل الرحمان کي ڪيو، جنهن ان کي برطانيه جي مثالن کان اسلام اسلام تي ته وٺي آيو آ. ليڪن ليڪن آسيه ملعونه جنهن سرڪار دو عالم تاجدار انبياء جي شان ۾ گستاخي ڪئي، اڏيري وارو منهنجي گفتگو کي دل جي ڪنن سان ٻڌو، مان توهان جي اندر جي انسان کي جاڳائڻ ٿو چاهيان، توهان جي دل جي دروازي تي دستڪ ڏيڻ ٿو چاهيان، منهنجي هڪ هڪ لفظ کي توجه سان ٻڌو. آسيه ملعونه مديني جي مير فرمايو، تاجدار انبياء، امام الانبياء، خطيب الانبياء حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم فرمايو، مسلمان گنهگار ٿي سگهي ٿو پر مسلمان بيغيرت نٿو ٿي سگهي. اسان اڏيري جي اڄ جي هن عظيم اجتماع ۾ اقرار ٿا ڪيون. او مديني جا سائين! اسان اقرار ٿا ڪيون. مديني جا سائين! هائو، اسان گنهگار آهيون، عيبدار آهيون، سياهڪار آهيون، خطاڪار آهيون، بدترين مجرم آهيون، ليڪن مديني جا سائين اسان بيغيرت ناهيون. چئو چئو اسان بي غيرت ابا چئو اسان بي غيرت. او مديني جا سائين اسان بي غيرت ناهيون جيستائين جيئرا آهيون ختم نبوت زنده باد جا نعرا بلند ڪندا رهنداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ توجه کپي توهان جو. آسيه ملعونه سرڪار دو عالم جي شان ۾ گستاخي ڪئي. ٻن عدالتن ۾ ڪيس هليو. منهنجي مولويء، منهنجي مفتيء، منهنجي عالم، منهنجي حافظ، منهنجي قاري، منهنجي مدرسي جي مهتمم، منهنجي ضلعي جي امير، منهنجي ضلعي جي جنرل سيڪريٽري آسيا ملعونه کي سزاء موت نه ڏني. ڇا مسئلو آ توهان رضا ڪرڻ سان؟ توهان چپ ڪري ويهي رهو بس ٺيڪ ٺاڪ آ معاملو. ويهو بابا ويهي رهو. هي اندر وارو ٿانء ٿورڙو هيڏو نه ڪيو سڀ معاملا خود بخود ٺيڪ ٿي ويندا. هي رڳو ٿانء اسان جو هيترو ٿي ويو آهي نه. برداشت جو مادو ختم ٿي ويو آهي. مان فضول ڳالهيون نه پيو ڪيان، روايتون تقريرون نه پيو ڪيان. توهان جي اندر جي انسان کي جاڳائڻ جي ڪوشش پيو ڪيان، منهنجي گفتگو کي توجه سان ٻڌو. آسيا ملعونه کي سزا منهنجي مولوين ۽ مفتين ۽ عالمن نه ڏني. پاڪستان جي ٻن عدالتن ۾ ڪيس هليو، وڪيل پيش ٿيا، گواهه پيش ٿيا، ڪيس هليو، وڪيلن تقريرون ڪيون، وڪيلن جي تقريرن، گواهن جي گواهين کانپوء پاڪستان جي ٻن عدالتن چيو ته ها ان منحوس عورت، نعوذ بالله، نه سرڪار دوعالم جي امان کي بخشيو آ، نه ابي کي بخشيو آ، نه نياڻين کي بخشيو آ، نه ازواج مطهرات کي بخشيو آ. منهنجي پيء کي ڪو گار ڏي مان برداشت ڪندس؟ تنهنجي امان کي ڪو گار ڏي تون برداشت ڪندين؟ تنهنجي نياڻيء کي ڪو گار ڏي تون برداشت ڪندين؟ تنهنجي زال کي ڪو گار ڏي تون برداشت ڪندين؟ لکين ٻچا مديني جي مير جي قدمن تان قربان هجن، لکين خالد محمود مديني جي مير جي ختم نبوت تان قربان هجن. پاڪستان جي ٻن عدالتن ڪيس ٻڌڻ کانپوء چيو، ها ان عورت سرڪار دو عالم جي شان ۾ گستاخي ڪئي آ، ان کي سزاء موت ڏيو. عدالتن سزاء موت جي سزا ٻڌائي. ۽ عمران خان آمريڪا ۾ تقرير ڪندي چيو ته ها مان پاڪستان جي چند مذهبي جنونيت رکندڙ ملائن سان وڙهي ڪري بيان رڪارڊ تي موجود آ، عمران خان چيو ته ان آسيا ملعونه کي مان باعزت بري ڪيو آ. هڪ طرف تقرير ۾ ختم نبوت جون ڳالهيون ٿو ڪري، ٻئي طرف حضور جي گستاخ کي باعزت بري ٿو ڪري. هڪ طرف ختم نبوت جون ڳالهيون ۽ مديني جي رياست جون ڳالهيون ٿو ڪري، ٻئي طرف عدالت قائد يعني مصنف کي 5 سال قيد بامشقت جي سزا ٻڌائي. عدالت چيو، ها، هي قائد يعني حضور جي شان ۾ گستاخي جو مرتڪب ٿيو آ، هن کي 5 سال قيد بامشقت جي سزا ڏيو. اهو قائد يعني مصنف ڊونلڊ ٽرمپ جي آفيس ۾ آمريڪا پهتو، وڊيو بيان موجود آ، ان ڊونلڊ ٽرمپ کي چيو ته تنهنجي مهرباني، تنهنجي چوڻ تي عمران خان مون کي آزاد ڪري پاڪستان جي جيل مان ڪڍي آمريڪا موڪليو آ. هڪ طرف مديني جي رياست، ٻئي طرف قائديانين جي لاء رستو هموار، ڪرتارپور جو بارڊر قائديانين جي لاء کوليو ويو، ڪشمير، قائد اعظم محمد علي جناح چيو ته ڪشمير پاڪستان جي شهرگاهه، پاڪستان جو اٽوٽ انگ آهي، ڪشمير اڄ لهو لوهان آ، مان کي ڪشمير جي علماء ميسيج ڪيا منهنجي موبائل ۾ موجود آهن. مون کي ڪشمير جي عالمن چيو، مولانا! مسئلو پڇڻو آ. مان چيو، ضرور پڇو. ڪشمير جي عالمن چيو، مسئلو اهو پڇڻو آ، ڇا ماء کي، ڀيڻ کي، ڌيء کي، گهر واريء کي زنده جيئرو قبر ۾ پورڻ جائز آ؟ انهن جو ڳلو ڪپڻ جائز آ؟ مان چيو، عالمن کي ائين ڇو ٿا چئو؟ اهو مسئلو ڇو ٿا پڇو؟ چيو، مولانا! توهان اسان کان نعرا هڻايا، 70 سال توهان جي چوڻ تي اسان نعرا هنيا ته ڪشمير بني گا پاڪستان، اڄ ڪشمير جو نوجوان پنهنجي سيني تي گولي کائي رهيو آ، ڪشمير جي ماء، ڀيڻ ۽ نياڻي پنهنجي عزت تي گولي کائي رهي آ. اسان نٿا ڏسي سگهون، اسان جي اکين جي سامهون اسان جي امڙين جي زنا ڪئي وئي. ان کان بهتر آ ته اسان پنهنجي مائن کي پاڻ زمين ۾ دفن ڪري ڇڏيون. مان پڇڻ ٿو چاهيان، ڪرتارپور جو بارڊر قائديانين جي لاء کلي سگهي ٿو ته ڪشمير جو بارڊر ڪشميرين جي لاء ڇو نٿو کلي سگهي؟ افواج پاڪستان ڪشمير جي لاء جهاد جو اعلان ڪري جميعت جو هڪ هڪ ڪارڪن مٿن سان ڪفن ٻڌي ڪري پنهنجن ڪشميري ڀائرن جي لاء ميدان تي نڪرندو. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ اسان ڪشميرين جي لاء پنهنجن جانين جو نذرانو پيش ڪنداسين. اسان ڪشمير جي چوڪيداري ڪنداسين ته پاڪستان جي انچ انچ جي چوڪيداري ڪنداسين. ٻڌو منهنجي گفتگو کي توجه سان. ڪرتارپور جو بارڊر کوليو ويو. آسيا ملعونه کي باعزت بري ڪيو ويو. قائدياني مصنف کي بري ڪيو ويو. ٿرپارڪر توهان کان پري ڪونهي. ڪلاڪ ڏيڍ جو سفر آ. هلو مان سان گڏ. مان نه ڏيکاري سگهان جيڪا چور جي سزا منهنجي سزا، گولي منهنجي سزا آهي. هلو مان ڏيکاريان توهان کي. ٿرپارڪر ۾ 150 کان وڌيڪ قائديانين اسڪول کوليا آهن. رڳو اسڪول ناهن کوليا، هڪ هڪ اسڪول ۾ معصوم ٻچن کي غلام محمد قائدياني جا سبجيڪٽ پڙهايا ٿا وڃن. توهان گهر وڃي ڪري پنهنجي پٽن جا اسڪول جا نصاب گهرائجو. دعا کان پوء پنهنجي نياڻين کي چئجو اما اسڪول جا ڪتاب ته کڻي آ. پنهنجي پٽ جي اسڪول جي ڪتابن کي کوليو، پنهنجي نياڻي جي اسڪول جي ڪتابن کي کوليو. تنهنجي ۽ منهنجي پٽ ۽ نياڻي جي اسڪول جي نصاب مان سيرت جا مضمون ڪڍي ڪري ڦٽي ڪيا اٿئون. خلفاء اربع جا مضمون ڪڍي ڦٽي ڪيا اٿئون، مڪي مديني جا مضمون ڪڍي ڦٽي ڪيا اٿئون، سنڌ جي انهن بزرگن جا جنهن جا توهان ۽ اسان سبق پڙهندا هئاسي ڪڍي ڪري ڦٽي ڪيا اٿئون، هڪ طرف تنهنجي ۽ منهنجي ٻچن جي اسڪول مان سيرت جا سبق ڪڍي ڦٽا ڪيا ويا آهن، ٻئي طرف ٿر جي معصوم ٻچن کي غلام احمد قائدياني جيڪو ڪوڙي نبوت جو دعويدار آ ان جا سبق معصوم ٻچن کي پڙهايا ٿا وڃن. ٿر ۾ 500 ايڪڙن تي قائديانين جو مرڪز تعمير ٿي رهيو آ، تعميرات جو ڪم جاري آ. اسلام آباد جي ٻاهران 80 ايڪڙن تي مرڪز ٺهي رهيو آ. اسلام آباد ۾، چنيوٽ ۾، فيصل آباد ۾، ملتان ۾، سکر ۾، ڪراچي ۾ مسجدن کي بلڊوزر لڳايا ويا. مسجدون ڪنهن جا گهر آهن؟ آهستي ڳالهايو بابا. ابا مسجدون ڪنهن جا گهر آهن؟ جيڪي پڪا الله جا گهر آهن، جيتري الله سان محبت آ ان آواز سان چئو الله جا. ابا مسجدون ڪنهن جا گهر آهن؟ مسجدون ڪنهن جا گهر آهن؟ هڪ طرف الله جي گهرن کي بلڊوزر هڻي ڪري ڊاهي پٽ ڪيو ويو آهي. هڪ هڪ لفظ جي ذميداري قبول ٿو ڪيان، هي هزارين موبائلون ڀرجن ٿيون. مسجدن کي بلڊوزر، ٻئي طرف ذي الحج جي عيد کان پوء 14 ذي الحج تي جيڪو جمعو هو، جمعي واري ڏينهن ڪراچي سنڌ جي جيڪا سسي آ، ڪراچي جيڪا سنڌ جي منڍي آ، وري ڪجهه ماڻهن ڪر کنيو آ، 149 اي ڪراچي الڳ ڪنداسين، هي ڪراچي. توهان جي پيء ڏاڏي جي ملڪيت ناهي، سنڌ سنڌين جي ملڪيت آ، ڪنهن کي سنڌ تي ڪاري ضرب هڻ نه ڏينداسين، ڪراچي سنڌ کان الڳ ٿيڻ نه ڏينداسين، جيڪڏهن ڪو ڪراچيء کي سنڌ کان الڳ ڪندو اهو پاڻ جوتا کائيندو. اسان ڌرتيء جي به چوڪيداري ڪنداسين، دين جي به چوڪيداري ڪنداسين. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ 14 ذي الحج تي. جمعي جي ڏينهن تي ڪراچيء ۾ جمعي جي نماز صدر ڪراچيء ۾ وڊيو موجود آ مان ان صحافي عورت کي سلام ٿو پيش ڪيان پوليس پروٽوڪول ۾ جمعي جي نماز لائوڊ اسپيڪر تي باجماعت قائديانين کي مسجد ۾ ادا ڪرڻ جي اجازت ڏني وئي آ. قائدياني ڪير هن؟ زبان ڏڪئي ٿي. قائديانين کي ڪافر چوندي ڄنگهون ڏڪنيون ٿيون. قائديانين کي ڪافر چوندي هٿڪڙيون. جيل نظر ٿا اچني. جي قائدياني ڪير هن؟ قائدياني ڪير هن؟ قائدياني ڪير هن؟ قائدياني ڪافر هن. انشاء الله ڦاهيء جي ڦندي تي به چونداسين ته قائدياني ڪافر آهن. قائدياني ڪير هن؟ قائدياني ڪير هن؟ آئين پاڪستان ٿو چئي ته قائدياني ڪافر آهن. قائديانين کي ڪافر چوندي جيڪڏهن سزا ۾. قائديانين کي ڪافر چوندي جيڪڏهن سزا ۾ گولي آئي ته سودو سستو آ. مان صدقي وڃان، مان صدقي وڃان امير شريعت سيد عطاء الله شاهه بخاري تي، جي لاهور جي شيرانوالا گيٽ تي پئي تقرير ڪئي ته راج پال سرڪار دو عالم جي شان ۾. گستاخي ڪئي آ، ڪو آهي جيڪو راج پال کي واصل جهنم ڪري؟ مجمعي ۾ ترخان جو پٽ ٽانگي هلائڻ وارو غازي علم الدين شهيد موجود هو. اٿيو گهر ويو خنجر کنيائين راج پال جي سسي ڌڙ کان ڌار ڪيائين. گرفتار ٿي پيو. ٽانگي هلائڻ وارو ترخان جو پٽ گرفتار ٿي جيل ۾ آيو. غازي علم دين جو ڪيس قائد اعظم محمد علي جناح وڙهيو. جناح صاحب غازي علم دين جو وڪيل ٿيو. جيل ۾ اچي ڪري غازي علم دين کي چيائين، غازي جڏهن انگريز جج جي سامهون اچين ته جج کي چئجانء جج صاحب چريو ٿي ويو هوم. پاڳل ٿي ويو هوم، بهڪجي ويو هوم، دماغ ڪم نه پيو ڪري، جذبات ۾ اچي ڪري مديني جي مير جي گستاخ کي قتل ڪيم، باقي ڪيس مان سنڀاليندم. جڏهن قائد اعظم محمد علي جناح غازي علم دين کي اهي لفظ چيا ته غازي علم دين چيو، جناح صاحب ڪهڙو سبق ٿو پڙهائين؟ جناح صاحب ڪهڙو درس ٿو پڙهائين؟ جناح صاحب ڪهڙي پٽي ٿو پڙهائين؟ تون ٿو چوين جج جي سامهون چئجانء چريو ٿي ويو هوم، پاڳل ٿي ويو هوم، بهڪجي ويو هوم ته پوء ٻڌ، جنهن ڏينهن کان راج پال کي واصل جهنم ڪيو اٿم، ان ڏينهن کان روزانو رات جو خواب ۾ مديني جي مير جو ديدار نصيب ٿيندو ها. مديني جو مير فرمائيندو ها، پٽ علم دين مان محمد ڪريم تنهنجي انتظار ۾ هوم. اڄ مان کي غازي علم دينن جي ضرورت آ. اڄ اڇو لٽو اٽو ته ويو، اڄ روٽي ڪپڙا ۽ مڪان ته ويو، اڄ غريب کان ان جا حق ته کسيا ويا، اڄ هي ملڪ ته داء تي لڳو ويو، اڄ هن ملڪ جي اڪانامي ته تباهه ڪئي وئي، غريب کان جيئڻ جو حق کسيو ويو، اڄ غريب ٻن وقتن جي ماني جي لاء. परेशान आहे। लेकिन अॼु मुसलमानो, तव्हांजे हूंदे ख़त्म नबूवत ते धाड़ा पिया लॻनि, क़ाइदाननि खे रस्तो ॾिनो पियो वञे। ओ आशिकान रसूल, मां तव्हां सां मुखातब आहियां। आहे को आशिक रसूल? आहे को आशिक रसूल? ॿुधो ॿुधो ॿुधो, मुंहिंजो दर्द दिल ॿुधो। सुभाणे जेकॾहिं हौज़ कौसर ते मदीने जे मीर तव्हां खां सवाल कयो त तव्हांजे जवाननि जे हूंदे मुंहिंजे ख़त्म नबूवत ते धाड़ा पिया लॻनि, तव्हां छा कयो? सुभाणे कहिड़े मुंहं सां मदीने जे मीर जो सामनो कंदव? अॼु मां तव्हांजे ज़मीर खे जाॻाइण आयो आहियां। चवनि था त मज़हबी कार्ड इस्तेमाल न कयो, मज़हब जी ॻाल्हि न कयो। नालो न ॾिनो वियो हो अल्लामा इक़बाल जे तरफ़ां कि मुस्लिम हो तो मुस्लिम लीग में हो। छा इहो मज़हबी कार्ड न हो? पाकिस्तान का मतलब क्या? ला इलाहा इल्लल्लाह। इहो मज़हबी कार्ड न हो। आईन पाकिस्तान थो चए, हिन मुल्क जे अंदरि कोई कानून क़ुरान ऐं सुन्नत जे मुनाफ़ी न ठहंदो। छा इहो मज़हबी कार्ड न आहे? इय्याक नअबुदु व इय्याक नस्तईन खां मदीने जे रियासत ताईं ॻाल्हियूं, इहो मज़हबी कार्ड कोन्हे? तव्हां ॻाल्हायो त मज़हबी कार्ड जाइज़, असां ख़त्म नबूवत जी चौकीदारी कयूं त नाजाइज़। ॿुधी छॾियो, हे मुल्क अमेरिका ऐं बरतानिया जे पिठनि जो न आहे, हे मुल्क मोहम्मद अरबीअ जे ग़ुलामनि जो मुल्क आहे। हिते अमेरिका ऐं बरतानिया जो निज़ाम न हलंदो, मोहम्मद अरबीअ जे ज़रिए जो निज़ाम आहे। को इंशाअल्लाह चवण वारो? असां वतन अज़ीज़ पाकिस्तान जी चौकीदारी कंदासीं। आहिस्ता इंशाअल्लाह चओ, आहिस्ता। जेका हली सघो उहे ॾाढिया मुड़ुस माण्हू थी करे मां सां ॻाल्हायो। मां सां मैदान ते जेका निकिरी सघो, ॾाढिया ॻाल्हायो। असां पाकिस्तान जी चौकीदारी कंदासीं, वतन अज़ीज़ पाकिस्तान जे इंच इंच जी चौकीदारी कंदासीं, समाजड़ी सिंध जी चौकीदारी कंदासीं। आवाज़ मां ताईं नथो अचे, बनी गाला पुॼाइणो। ख़त्म नबूवत जी चौकीदारी कंदासीं, ख़त्म नबूवत जी चौकीदारी कंदासीं। क़ाइदियाननि खे हिन मुल्क में अचण न ॾींदासीं। असां ॾाढ़ीअ जी चौकीदारी कंदासीं, पटके जी चौकीदारी कंदासीं। ॻाल्हि ॿुधो, उॾेरे वारो ॾाढो ॾुखियो रस्तो अथव, हली सघंदव? जान जो सौदो करिणो पवंदव, कंदव? मुजाहिद मुड़ुस माण्हू उॾेरे वारा जेका मां सां हली सघो, उहे ॻाल्हायो। जान ॾियणी पवंदव, जान ॾियणी पवंदव, बच्चा कुर्बान करिणो पवंदव, मथनि सां कफन ॿधणो पवंदव। कहिड़ा कहिड़ा मुजाहिद कफन ॿधी करे वेंदा? नारे तकबीर! सबीलुल्लाह, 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 सबीलुल्लाह! नारे तकबीर! ॿुधण वारो ॿुधो, लिखण वारा लिखो। आईन पाकिस्तान जे दायरे में रही करे पुरअमन मुज़ाहिरो, पुरअमन एहतजाज असांजो हक़ आहे। पुरअमन एहतजाज जो रस्तो रोकियो वियो त ज़िम्मेदारी हुकूमत वक़्त आयद थींदी। पर ॿुधो, मतां सम्झो त असां बुज़दिल थी पोइते वरंदासीं। अल्लाह जो कसम, खट जे मौत, अस्पताल जे मौत, कारोबार जे मौत, ज़ाल जे हंज जे मौत खां ख़त्म नबूवत जे चौकीदारी जो मौत लख दफ़ा बहितर। ख़त्म नबूवत जे लाइ जान ॾींदासीं। आवाज़ नथो अचे। ख़त्म नबूवत जे लाइ जान ॾींदासीं। नबी की इज्जत और हुर्मत पे मरना ऐन ईमान है, ज़रे मक्तल भी उनका जिक्र करना ऐन ईमान है। डराता है मुझे क्या दारो रसन से अरे नादां, नबी के इश्क में सूली पे चढ़ना ऐन ईमान है। अक्टूबर जे आख़िरी हफ़्ते में कहिड़ा कहिड़ा मां सां गॾु इस्लामाबाद हलंदा? जेका हली सघो उहो वाइदो कयो, कूड़ो वाइदो कोई न करे। मूंखे अकेलो रवानो कंदव या तव्हां सभु मां सां गॾु हलंदव? वाइदो। عذاب ڪنداسين، سينن کي ستمگر اسين فولاد ڪنداسين، ورثي ۾ ڇڏينداسون نه پوين نه غلامي، ان ڪوڙهه ۾ ڪمزور نه اولاد ڪنداسين. سائين سدائين ڪرين مٿي سنڌ سکار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. توهان دوستن جي وڏي مهرباني. سڀ دوست ويهي رهو، سڀ دوست، سڀ دوست ويهي رهو. سڀ دوست سائين عبدالوهاب کي چئو يا سائين عبدالشڪور کي ڪنهن کي دعا ڪرائي. ڪنهن کي چئو دعا ڪرائي. سائين عبدالوهاب کي گذارش آهي ته اهي دعا فرمائين. آمين.